اے واجہ ناکو فیض کے چکے تاج محمد، تاج محمد فیض محمد، فیض محمد شیر محمد۔ ہاں واجہ؟ شیر محمد ولد پیرکے۔ فیض محمد، شیر محمد۔ تو اصلا کسرکند ئے گے؟ جی ہاں۔ پت ہمانگو چہ اتکا؟ ہاں، کسان بیتا، 6 ماہ بیتا۔ پدا سیر کتا کجا؟ ناکو پیزکا؟ کوشکلاتا۔ کوشکلاتا چون در گیتکگی؟ ہاں؟ تو انچو شاعری تو ہمودا کتگی نا، رمی آئی استاد ہمودا بیتا۔ ہو۔ ہمودا چہ سکتگی۔ اچھا، تو مدام ناکو پیزکے ہمراہ بوتگے؟ مدام، مدام۔ ہاں؟ محفلاں۔ ناکو شریں طبیعت مردمے بیتا؟ مذاقی باز کتگی محفلانی تو۔ اچھا۔ کندینتگ انتی باز۔ او۔ گل، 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 گل۔ اچھا، ناکو ترا کدی جتا ہو؟ او، ریڈیو پاکستان عطا شاد پروڈیوسر ات مرحوم۔ مرحوم عطا شاد پروڈیوسر ات؟ او، برزا زہیروکے جس۔ زہیروکے جا۔ نی من سکگے ہاں، زہیروک باز برزاں۔ او۔ دست منی نشو، آئی آواز برز شو۔ او۔ گڑا پاگی چست کت، چش کت۔ اڑے! تو مرچی اچھا، تو گوشے ناکو وشتریں سوت، ناکو پروگرام تو کابلا بوتا؟ کابلا بیتا ہو، ادا پروگرام کجام سوتی جا ناکو کابلا؟ ناز حسن والا دل منی برتا لالا۔ دگہ چی گال انتی دیما؟ یک ٹپے جتا منا لالا، معلوم نبی منی حالا۔ حالا۔ دگہ؟ دگہ ہستی کہ باز وقت گے نا۔ اچھا، ناکو کجام کجام ملکا شتا؟ 55 ملکا شتا۔ 55؟ 55 ملکا شتا۔ تو ہمراہ بیتگے؟ نا، آنگو چیزے ملکا ما ہمراہ بیتگوں۔ نیم کنٹری ما بھی چارتا۔ نیم کنٹری تو چارتگ انت؟ جی ہاں، ما وت شتگوں۔ اے دوئیں تئی چکاں؟ ہاں، اے منی چکے، اے منی شاگرد ہمراہ منی۔ اے تئی، اے؟ اے بچکے، اے شاگردے۔ او۔ شر ڈولک جا، بہترین کوئٹہ ڈولک نواز۔ بس تئی چکی؟ کجا چکا ہے؟ اے تئی چکی نام کئے؟ فراز احمد۔ فراز ولد تاج محمد، ولد فیض محمد، ولد شیر محمد۔ بازاں پنکار لوگاں منی واجہ۔ ہو۔ ہما یک ڈرامہ کئی دگہ لوگ تی پنکار؟ یک ڈرامہ یا کہ جو مذاق کن بلوچی یا ریاض ساگر۔ نام کئے؟ ریاض ساگر۔ ہما بجلی کننتے، کدی مذاق کلین شیپ گے، کدی موبائل چن۔ ہو۔ منی بچکے مسترے۔ ہو۔ مئے خاندان ءَ باز قربانی داتا میوزک ءِ، ڈرامہ ءِ۔ ہو۔ یک چکے پروڈیوسر ءِ۔ پروڈیوسر ءِ۔ اعجاز بلوچ۔ اعجاز۔ ہو، اچھا، اعجاز کجا پروڈیوسر ءِ؟ پی ٹی وی ءِ۔ پی ٹی وی ءِ۔ جی ہو۔ مارا ہوں فخر ءِ شمے سرا۔ نہ، مارا طرف معلوم بلوچ قوم ءَ ہوں فخر ءِ۔ مشرقی، مغربی۔ ہو۔ تو سجہیں ما جتگا بینجو ءِ گوما۔ تو تاج محمد مکران ءَ شتگے ہو؟ منا یک پیرے پتا بو کسانی ءَ۔ رندا نشتگے؟ رندا منا ما نشتو، ریکارڈ منی باز شتگا۔ تو اڑے بے وفا ئے یار۔ نہ، بے وفا نہ۔ تو مکران ءَ چیا نشتگے؟ مکران ناکو پیدوکے لوٹوکے واللہ۔ شما نشتگے نی منی دل مزن، ہر ٹیم شما برے من شما واسطہ حاضر ہاں۔ واللہ، تئی ماں تو مکران ءِ گے نا؟ ہو، ماں تو مکران ءِ۔ تو مکران ءِ چارگا نشتگے؟ من شتو یک پیرے ہما محفل ات، بلکہ یاد بھی کسے یا۔ تو مشکتا شتگے؟ نا، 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 نا۔ مشکتا نشتگے۔ شمارا یک یادگارے گوشاں۔ او۔ ہما دوران مشہور اتاں۔ او۔ مئے بلوچی۔ او۔ مئے بلوچی مشہور ات آ دوران ءَ۔ او۔ من 50 سال ءِ ہبرے آں۔ 50 سال، کجام سال ءَ تقریباً؟ اے یاد نہیں، ڈاکٹر ریاض بیتا، کم یاد ڈاکٹر ریاض، او۔ ہما یک گرونے بیتا۔ او۔ پٹرول پمپے بیتا کرا۔ او۔ پٹرول پمپے۔ او۔ تو اودا بلوچی رسم رواج سجہیں سامان ایر کتگ انت۔ او۔ جاڑوک، شفیع، ستار۔ او۔ اے بھی مشہور اتاں، شریں کمپوزر اتاں۔ او۔ گڑا اودا چہ لوٹنت ات، ادا چہ منا منی برات ڈولک نواز ات۔ ڈولک نواز۔ خیر جان نام انتی۔ ہاں؟ خیر جان فیض۔ خیر جان، گڑا کجے انو خیر جان؟ خیر جان جو ہستے وفات کتا، یہ بازیں شعر شما اش کتا۔ او خیر جان، کجام کجام شعر بوتگاں؟ دولاں بند کنے سیرانی، زامات نبان سیادانی۔ سیادانی۔ یہ خیر جان براس ہے من۔ اللہ، خیر جان ولد فیض محمد ولد شیر محمد۔ جی، او پدا اودا محفل کو قدرتی لوڈ بند بیتگاں، وقت کی بیٹری اتاں۔ او۔ نی جاڑوکا پیسرا نے جاڑوک۔ او۔ پتا وار نہ دا، پت پشتا نشت۔ او۔ نی میک بند بیتا۔ او۔ نی گوشی بجنے، ناکو بیا، ناکو بیا۔ او۔ میر عیسیٰ شاعر ات قومی۔ او۔ آئی ہمارا مہمان کت وتی۔ او۔ باز، باز عزت داتی، من کسان اتو۔ گڑا جو ہستے محفل شروع بھی، میک بند بیتا سجائیں۔ ہاں۔ نی گوشی ناکو تو بجا، گوشی ناکو نی نہ جان۔ اچھا، ناکو جاڑک و ناکو پیدوک سنگت بوتگا ہو؟ سلام علیکی، عزت باز داتگے۔ دوئیں پجاروک بوتگا؟ آؤ، آؤ، ما باز شعر داتا جاڑک، ہاں، من داتا۔ تو داتگ انت؟ موسم بہارے کئی گئے۔ موسم بہارے۔ دل بے قرار۔ دل بے قرار تئی گے۔ یا ترا تاجل شعرا جاڑوک جان گشانے۔ تاجل شعرا جاڑوک تئی گے۔ اے تاجل۔ واہ رے۔ ہما یکے جا گلا اے دل منی برتا کہ ارساں گوارگے درتا۔ واللہ۔ اے بھی مننگے۔ اے بھی مننگے۔ او۔ دلبر کماری بھی مننگے، مرید بلیدیا ما داتا۔ اچھا۔ بازیں مقصد اے 300 منی غزل ریڈیو ٹی وی نشر بھی گئے۔ ماشاءاللہ۔ تاجل نام سرا۔ تو نمیران ئے۔ تو ابدمان ئے، تو دائمن ہست ئے۔ سمینا قول ءَ ٹوٹل منی جتگ، کوہانی تہا دلبر تئی نام ئے، تئی نام ءِ سرا جان قربان۔ ارے تئی دعوت ئے، من محمد حیدر البلوچی ترا مسقط ءَ دعوت دے، لازم بیا۔ ما لازم کایاں، واجہ بی بی ما کایاں اے نشتا۔ واجہ لازم دعوت دے۔ واجہ لازم کہتے ہو۔ بلے چہ منی گشندیاں چہ بھی شر جنگ ءَ مرچاں۔ آؤ۔ ما ساتھی یعنی بینجو ہے۔ اے میں واجہ اے لازم کہ۔ ما تئی باز منتوار ایں۔ ہو۔ ہما ٹیما ریکارڈنگ نہ بیتا، اے نی خاص ہبراں۔ ہو۔ بلوچی ہے۔ ہو۔ اشانا بالکل ہر جاگہ شائع کنے بکنے۔ شر۔ ولی محمد پریس والا یہ سنگت ات پتے منی۔ ہو۔ کارڈ بنائیں تگتے نے شر، اے شر گپاں۔ ہو۔ تو پس ہمودا نشتگا شاعری کو نا۔ ہو۔ منی پس ولی محمد پریس والا۔ او۔ اچھا، اچھا۔ شو گرامر فون کمپنی انگریز ءَ گت۔ او۔ اے پتے ہبر زبانی۔ او۔ گوشی من شتو منگو منی ریکارڈنگ ءَ بکا بابا منی گو۔ گوشی تمہارا بلوچی نہیں چلتا ہے۔ گوشی بلوچی نہیں چلے گا۔ چلو نہیں چلے گا، نہیں کرتا، جاؤ۔ گڑا ولی محمد ءِ کرا گوشی فیض چی گو؟ او۔ گوشی آیا گو تمہارا بلوچی کوئی نہیں چلتا ہے، ہم کو نقصان ہے۔ اڑے۔ گڑا ولی محمد ءَ گو برے منی گوما۔ او۔ شو ہمودا کمپنی انگریز ءَ گوشی تو چے ہبر کنے بلوچی نہیں چلے گا۔ او۔ گوشی یک ریکارڈ ما کتا فیل بیتا، منا نقصان بیتا۔ ہمیں ولی محمد بلوچ؟ ولی محمد بلوچ ہمراہ کو پتے سنگت ہمودا ہمراہی کو انگریز ءِ کرا۔ او۔ گوشی آ نہ چلیتا۔ کسگا جتی یہ 500 رکھو، اگر اس فیض کا ریکارڈنگ نہیں بکا۔ نہیں چلے گا تو۔ تو پہلا نشت اودا میں کے دیما مشکتے میروتی محبتاں۔ محبت، اللہ، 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 اللہ۔ 150 ریکارڈنگ، 150 روپیہ مسکتے میرو پتہ میں ملک کے کہ ماؤ مشکتے گا۔ ہاں نا۔ ہاں نا۔ 150 روپیہ۔ ہاں۔ بلک بیت ریکارڈنگ۔ ابے۔ بلک بیت 150 روپیہ ریکارڈنگ۔ واہ، اڑے فیض محمد۔ پتہ یہ اب تم 1000 روپیہ لے اس کو دوبارہ لاؤ۔ او۔ اچھا، ناکو فیض محمد کارا بیتا جاگئی؟ مزدوری بیتا۔ کراچی پورٹا کار کتگی؟ او، گونی چست کتگی۔ گونی کراچی پورٹا؟ جی، آودا کیاماڑی کراچی ہے۔ کیاماڑی، ہاں۔ گڑا ایشیا جو زہیروک جتگاں سجے مزدور شے کرا نشتگاں۔ اڑے۔ کار نہ کتا۔ او۔ سیٹھ یتکا گوشی 5 روپیہ بدیر برو لوگا بل منی تو۔ سجے ستیاناس کتا منی کمپنی ہے تو۔ تو شعر جنے کل تو شعر جنے گا کار نہ کنا۔ کار کے کنتے ہے دا۔ اڑے۔ گڑا اودا رائے داتے پدا ریڈیو پاکستان یکے اتک۔ او۔ اے جنگے ما داستان جنگے دمبورگے گوما۔ او۔ گڑا ڈائریکٹر ءَ گوشت، "تم کل آنا ہے، آڈیشن ہے تمہارا۔" اچھا۔ میرا کیا آڈیشن، میں نہیں جانتا۔ کہ نہیں، کل ریڈیو آنا کراچی کا۔ ہاں۔ آودا شت، طبلہ والا مشہور ات، آئیے دست بند بیتا شہ داستان کیا، کیا گا رہا ہے۔ اچھا۔ مزنیں نامی طبلہ والا۔ طبلہ والا حیران بوت۔ حیران نہ، دستی بند بیتا، جنگ نہ کتی۔ ہاں۔ گڑا اودا چہ مزنیں ڈائریکٹر ات۔ ہاں۔ جی فیض، آج کے بعد تم ادھر موسیقار ہے ادھر کا۔ واہ۔ بغیر آڈیشن تو موسیقار ہے۔ واہ۔ باز وشی گپے۔ پدا ہدایت کو کوئٹہ ریڈیو درت۔ ریڈیو۔ ابھی جاؤ تمہارے ملک میں ریڈیو نکلا ہے کوئٹہ بلوچستان میں۔ ہاں۔ گڑا بشیر بلوچ بھی ہمودے ات۔ ہاں۔ کراچی ات۔ بشیر بیدار۔ بشیر بلوچ ڈائریکٹر ات، میں اسٹیشن ڈائریکٹر تربت۔ ہاں، ہاں، اس کو تو نام۔ باز، باز زبردست۔ گڑا تو ہمدا گڑا یہ ریڈیو گڑا ما کسان اتیں۔ ہاں۔ نی مارا گوشی نی شمارا ما ہمدا سکارینا پنے موسیقی آ۔ تو ناکو بیزو کرا سکتا؟ ما یہ بلاول بیلجم منی استاد ہیں، بینجو ہے۔ یہ بلاول بیلجم کے بوتا؟ یہ بلوچ اصل بلوچ کجے گی؟ بلوچ بیتا کراچی ہے۔ کراچی پیسرا کجا چی اتکا انگو؟ بس ہمودا بیتا کراچی آ۔ کسرکندہ ایرانی بلوچ؟ نہ، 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 ہمودے گئی، لیاری بیتا۔ یہ بلجم بلوچی نام ہے؟ نہ، آئیے تخلص بیلجم شر جتگی بینجو۔ اچھا، بیلجم۔ بیلجم گڑا اصلی نام ہے کئی؟ بلاول۔ بلاول کے؟ بلاول بیلجم۔ نہ، پتے نام کے بیتا، پتے؟ پتے خبر نہیں، استاد منی بلے منا پتے نہ گوشتگ۔ نہ گوشتگ۔ اے دست گنڈا گوشی پتا وڑا اودا چہ لوٹائیں کوئٹہ آ۔ آؤ۔ گوشی ما وا ٹھیک ہے، من استاد ہیں، بلے منی دل گوشی تو اشیا بینجو سکاریں۔ آؤ۔ من سکاریں نی۔ آؤ۔ گڑا من یا بینجو سکاریں تو بابے منا آؤ۔ داستان سکاریں۔ آؤ۔ اچھا، ناکو فیضو کدی وفات بو؟ چی بیمار بو؟ اے باز بیمار بوتا ہو۔ چی بیماری ات ناکو؟ 1986 ءَ۔ 1900؟ 80۔ 6 مئی ءَ، 6 مئی ءَ۔ 6 مئی 986 ءَ وفات بوتا۔ ہاں، 6 مئی۔ ناکو فیضو کجا، کراچی ءَ؟ ہمدا نوکر ات نا، موسیقار ات ریڈیو میں۔ ناکو قبر کجا ہے، ناکو فیضو کے؟ ہمدا کوئٹہ ہے۔ کوئٹہ، کراچی ہے؟ کوئٹہ ہے، ہمدا وفات کتی۔ کوئٹہ؟ جی، ماسا بھی ہمدا وفات کو۔ او۔ تئی مات ہے؟ بابے۔ ماس نام کیا بوتا؟ منی ماسے و نام بیتا شیربانو۔ شیربانو۔ اللہ۔ شیربانو، شیربانو، شیربانو۔ تئی پیرک مات نیم گوشی، پیرک نام کیا بیتا؟ مات پت نام زانے؟ مات پت نام بیتا ما معلوم یاد نہیں۔ نہیں۔ اچھا، تو انی زانے گونے دوئینانی قبر، مات پت قبر کجا؟ ہمودا کراچی آیا۔ کراچی یا کوئٹہ؟ مات پتے دے ہیں، ایشانی مات پتانی کراچی آیا۔ اچھا، بلے، بلے۔ جی ہاں۔ مات پتا کراچی ہیں۔ داؤ، فیض محمد ادا ہیں پیسے۔ جیل نیمگا ہیں۔ اے ٹیما چنچو عمر تی وفات بو ناکو فیضو تقریباً؟ منی 25 سال ات۔ نہ، ناکو فیضو کے چنچو سال عمر آ؟ 85، 80 بیتا۔ 80 بیتا۔ منی انداز ہے، بلے ہاں۔ آواز ہی نہ شتا۔ آواز ہما وڑ بیتا؟ ہما وڑ بیتا۔ ہو۔ اے جو ہستیں شے مقابلہ کنائینتگ، شوکت علی بیتا، ہو۔ جان فلانا۔ ہو۔ گوشی تمہارا وہ رینج کوئی نہیں بلوچوں میں ہم نے سنا ہے۔ واہ۔ یہ آئینی خبر ہے۔ ہو۔ انچو گوشی تئی آواز ٹپائیں۔ ہو۔ کدی لوگا گانا جتگی ہو؟ لوگا نہ جتگی۔ لوگا بہ نہ جتگی؟ نہ۔ ریہرسل نہ کتگی؟ لوگا شپے 12 بج، 2 بجا یتکا۔ ہو۔ ملگ، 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 2 بج، 3 بج بیتا نی لوگا یتکا۔ ہو۔ گڑا ماتا جنگ کت، تو سوبا روے، گوشی منا مردم نیلا ما چے کنا۔ واہ۔ ہر جاگہ رواں منا نندارینا چاہ دے، ہم کیا ناراض کنا قوم۔ ہو۔ بلے مئے خاندان ہے، میوزک توکا مزنیں کردے است۔ ہو، شمے خاندان ہے، ہو۔ مزنیں کردے آ۔ بلائیں۔ سبزل ہے، ما بینجو جتا۔ سبزل سامگی ہے۔ ما بینجو پہلا ہے تو من جتا برزے چنالا۔ ہو۔ توتی مانے منی دستے گے۔ واہ۔ پدا 15، 16 اتکا شتا، ہو۔ ماشی پروگرام ٹی وی ءَ داتا۔ ہو۔ دوست بیتگ مارا آواز شر باز۔ ہو۔ جاڑوک بیتا منا دوست داشتا۔ ہو۔ منی شاعری جتگاں شما اشکتگاں بیا۔ ہو، شاعر ہے، ہو۔ شفیع منی شعر جتگاں۔ شفیع ستارہ۔ ستارہ منی جتگاں، چوشی مردم نہیں۔ امام بخش مستانہ۔ آئی پہلا ریکارڈنگ منی جتا، پہلا۔ پہلا ریکارڈنگ امام بخش مستانہ۔ منی جتا، مروچاں کجام گانا ہے؟ مروچاں گوں منا زاریں۔ منی مارنگے پری۔ اللہ۔ مدام درد و غماں بارے منی مارنگ۔ اللہ۔ دومی پلٹ بیتا دلا منی داغ دائے مارنگ کجا ہے۔ اوکے۔ پدا چہ امام بخش مستانہ بیت۔ واجہ تاج محمد۔ سر ما شمے۔ ما باز وش ما بھی وشیں۔ تاج محمد ولد فیض محمد ولد شیر محمد۔ ما شما جو ہستے میں دل مزن کتا۔ بینجو جنگے نہیں، بینجو میں شوق ہیں۔ منت وار۔ ما بڑھائیں تا۔ بلے شما بڑھائیں تا نا۔ ٹیم ہے، واجہ چوک۔ مارا فخر ہے شما سرا۔ نہ، مارا شما ما محمد حیدر بلوچی ترا مسقط دعوت دے، اٹے ما بیا۔ انشاءاللہ، او، انشاءاللہ۔ تئی واسطہ مانا پروگرام بکنے۔ انی مشکت کئیں ولی چک۔ او ساجد۔ ادا منا فون ہی کتا۔ ساجد علی دبئی ہے، او۔ دبئی ہے نی نا۔ گوشی منا میں وتی شاعری بدے۔ من گو پنچ مردم جتا۔ او۔ ترا چون دے انی؟ او۔ گوشی نا منا بدئی۔ بدے۔ گڑا ما دا گلائے دل منی برتا کہ ارساں گوارگے برتا۔ واہ۔ واہ، کی شاباش، شاباش۔ منتوار واجہ تئی۔ ما تئی منتوار، باز، باز، ما باز وش بوتی تو گریٹ مردم ہے۔ Thank you. لائق مردم ہے۔ Thank you. Thank you واجہ۔ شمے ہر ٹیم حکم بھی۔ او اللہ ترا وش وش دل کن۔ اے واجہ محسن اسی عزت کنگ لوٹی، او۔ اسی را دیما برگ لوٹی، او۔ اور اسی کہ است ہما کہ ہما میوزک ہیں، ہما سسٹم ہیں، آئی را بحال کنگ لوٹی۔ انشاءاللہ واجہ۔ ما مدد کریں۔ پرچا اشان مارا چست کنگ لوٹی، و بلوچ قوم و بلوچ ثقافت واسطہ۔ مہربانی سر۔ صحیح، ٹھیک ہے نا؟ Thank you واجہ۔ یہ ثقافت بلائیں سے۔ Thank you واجہ۔